አገሬ ሞተበት ታለቅሳለ ደስታ ልቤ ለውስጥ ያዘለቅሶ ሰው አይችል ደርሶ አለ ጊዜ ገና ነው እያልኩ ሰላም ሕዋት ከመይ ትውዕሉ ኩሉ ሰላም ኮነልኩም ተስፋ እንዳገበርኩ ኣብዚ ቻነል እዚ ሰብስክራይብ ክትገብሩኻ እንዳዛኸርኩ ናብቲ ናይ ሕጂ መደብ ከብለኩም ያ ኣብዚ በቀዳማይ በሓዊ ሰላሚን ገስ ደባዝ ተጻሕፈት ሓንቲ ጽብቕትን ኣገዳሲትን ጽሕፍቲ ነይራ ርግጸና ብዙሕ ካብቲ ህዝቢ ኣይፈልጦ ንኸውን ምናልባቶም ዓበይቲ ወለድና ፈልጦ ኮኑ እዝናትና ወለዶን እዚ ትሕቴና ዘሎ ወይ ከዓ ዝልዕለና ዘሎ ወለዶን ግን ምናልባት ከምዚ ገይሩ ዘይክፈልጦ ይኽእል ኮይኑ ሞ ስለዚ ኣገዳስነታ ተራእኒ ኣብዚ ከዓ ከቅርባ ደልየ ማለት እዩ ሓቂና ንፈልጥ ዘለና ኣነ ደጋጊመ ቆመየ ዝብል ብዘይ የገድስ ክብደቱ ነቲ ሓቂ ክንፈልጦ ክንክእል ኣለና ኤንወይ ናብቲ ጽሑፍ ከብለኩም ምሳይ ተኸታተሉ ኢትዮጵያ ንህዝቢ ምድረ ባሕሪ ትጎዝኦ ድያ ነይራ ወይስ ደቂ ምድረ ባሕሪ እዮም ንኢትዮጵያ ዝጎዝእዋ ነይሮም ያ መጀመርያ መግዛእቲ ማለት እንታይ ማለት እዩ ክምለስ ዘለዎ ነጥቢ እዩ መግዛእቲ ማለት ሓደ ሃገር ወይ ጉጅለ ንኻልእ ቦታ ጎቢጡ ሒዙ ኣብኡ እናነበረ ከዓ ነቲ ዝሓዞ ቦታ ሙሉእ ብሙሉእ ክቆፃፀሮ እንከሎ እዩ እቲ ገዛእ ሓይሊ ኣብ ልዕሊ ዝሓዞ መሬት ፖለቲካዊ ይኹን ቁጠባዊ ወይ ባህላዊ ዓብላልነት ይኹን ካልእ ምዝህልዎ ጥራሕ ዘይኮነስ ነቶም ነባሮ ናይቲ ዓዲ እውን ከይተረፈ መሬቶም ሕዲጉ ምስ ዘጎሳቅሎም እዩ ገዛእ ሓይሊ ዝበሃል ፀጋ ናይቲ ብሓይሊ ሒዝዎ ዘሎ መሬት ንባዕሉ ጥራሕ ምዝጥቀመሉ እዩ ንሱ ጥራሕ እውን ኣይኮነን ገዛእ ሓይሊ ንባህልን መንነትን ናይቶም ነባሮ ኣጥፊዩ ንዑ ነቲ ገዛኢኻ ከም ትመስል እዩ ዝገብረካ ንስኻ ከዓ ኣይ ነቲ ናቱ ሙሉእ ብሙሉእ ክትቅበሎ ኣይ ነቲ ናትካ ተኣማሚንካ ክትሕዞ ሓዲግኻ ትጠፍእ ልክዕ ንበትሪ ከም ኣብ ማእኸላ ሒዝካ ከተድምዕ ምፍታን ማለት እዩ ብናይ ዓድና እንተኸድናዮ ምድረ ባሕሪ ናይ ቅድም ማለት እዩ ናይ ሕጂ ኤርትራ ካብ 1990 ክሳብ 1941 ዓመተ ምህረት ፈረንጂ ብጥልያን ተገዚኣ ጥልያን ናብ ምድረ ባሕሪ ምስ ኣተወት ንዓ ዘርብሕ ዘበለ ኩሉ ከምኒ ሕርሻ ዒላበርዒድ ጀራዲን ተኽረረት ጎላጉል ዓሊግድር ዕደና ወርቂ ኣውጋሮን ካልኦትን ኣብ ትሕቲ ቁፅፅርያ እትያቶ ኣብ ኣስመራ እውን ናይ ፃዓዱን ናይ ፀለምትን መንበሪ ነንበይንያ ጌራቶ መናብሮና ከዓ ናይ ሰማይን ምድርን ፍልልዩ ነይርዎ ኮታ ንሕና ዋርድያን ወጠቲ ኣባቕል ጥልያን ጥራሕ ተዘይኮይኑ ካብኡ ዝዓቢ ስልጣን ኣይነበረና ጥልያን ንዜጋታት ትህቦ ዝነበረት ፀጋታት ከምኒ ትምህርትን ካልእ ሓለፋታትን እውን ንዓና ኣይተዋህበናን ንደቂ ምድረ ባሕሪ ዓሳኽራ ጥራይሓ ጌራትና ነይራ ልክዕ ከምታ ሻዕብያ ሎሚ ዝገበረትና ማለት እዩ ናብ ኢትዮጵያ ከዓ ንመለስ ያ እዚ ኤርትራ ኣብ ትሕቲ ጥልያን ዝነበረትሉ ኩነታት ኮይኑ ናብ ኢትዮጵያ ከዓ ምስ ንመለስ ኢትዮጵያ ከዓ ልክዕ ከምታ ጥልያን ወይ ከምቲ ሻዕብያ ዝገበረትና ጌራትና ዶ ዝብል ሕቶ ምልዓል ኣገዳሲ ኩልና ከም ንፈልጦ ደርጊ ከይገፈኒ ኢሉ ናብ ሻዕብያ ዝሓከለ መንእሰይ ብፍፁም ኣይነበረን ንኣብነት መንእሰያት ኣስመራ ፅጋብ ዝፈጠሮ ምሽፋት እንተዘይኮይኑ ብደርጊ ከይግፈፍ ኢሉ ናብ ሻዕብያ ዝሓከለ መንእሰይ ኣይነበረን ምናልባት ተሓባባሪ ሸፋቱ እንተነይሩ እሞ ድማ እንተተፈሊጡ ብስርዓት ኢትዮጵያ ከይትቕተል ፈሪሑ ዝሸፈተ ግና ኣይነበረን ይብል የለኹም እንተዘይኮይኑ ግን ስርዓት ኢትዮጵያ ዓስከረይ ክገብረካ ኢሉ ገዛኣቲ ዝጎፈፎ ከተማዊ ኣይነበረን እቶም ደቂ ገጠር ከዓ በንፃሩ ስርዓት ኢትዮጵያ ከይገፎም ዘይኮነስ ብናይ ሻዕብያ ግፋ ሩሖም ስለ ዝመለቑ ከይግፈፉ ፈሪሖም ንምጭው ተዓዶም ገዲፎም ነዛ ህይወቶም ንኸድሕኑ ብምባል ጥራሕ ናብ ከተማ ዝኣተው መንእሰያት ማዕለያ ኣይነበሮም እስከ ንኢትዮጵያ ንተዓዘባ ኢትዮጵያ ንባህልና ኮነ ንመንነትና ንፖለቲካዊ መሰላትና ይኹን ካልእ ተንኪፋትና ዶ ዝብል ሕቶ ምልዓል ኣገዳሲ ኢትዮጵያ ንምድረ ባሕሪ ናይ ምሕዋስ ወይ ናይ ፖለቲካዊ ውህደት ጉዳይ ዳ እምበር ንፀጋታት ምድረ ባሕሪ መዝሚዛ ንዓዳ ኣይወሰደቶን ምድረ ባሕሪ ንብላ ዘለና ኤርትራ ማለት እዩ ኢትዮጵያ ንምድረ ባሕሪ ናይ ምሕዋስ ወይ ናይ ፖለቲካዊ ውህደት ጉዳይ ዳ እምበር ንፀጋታት ምድረ ባሕሪ መዝሚዛ ንዓዳ ኣይወሰደቶን
مريت نحراسي زبل أواج دا أوجت مبر مريت منجستي لا كمز شعبية زقبرته أي جبرت نحنا لعلتهم أدوق إلنا نتصرفهم زنبرنا إيتوبيان دا نبر نمبر تحتيهم أي نبرنا أديس أبابا يونيفرسيتي بدك مدرب حري علاق لي غنيرو بإرترايان مالتي من قد أسمرا مقالة دسي أديس أبابا من قد أديس أبابا كومبلشا عسب من قد أديس أبابا مويالة كينيا بمخاين دك مدرب حري زحرس نيرنبر بمخاين دك شوا أي نبرا ما عليها زي بلوم دك مدرب حري أب أديس أبابا بهاردار ششمني دسي كوتا أمول إثيوبيا ينورو نبورو إذا مسكر زيد ليو حاكي انتوا يا محرايو نشوا لملم قديفو أسمراوي كرن متيو استقمته أبوتاتنا أبي إثيوبيا لك عخم شمه بقينهم كبيرة من زنبرو نيرو حجها دوقم أبكمي درجة قالنا من قار زد ليو أيكونن علم بملئتها لك عخم همما سس تبلنا لا دكتور أسفاو تخسته مسدمت أمريكا بي قالمتيق أكايد نيرو نقالمتيقو سمعيو يا دكتور أسفاو مالت إذا مالتي يا دكتور أسفاو تقادلا حزباو بمبار أب ميدا كابتم دكاتر دنبرة كابتم عبيت فلوت الدكاتر دنبرة دكتوري مالتي يا دكتور أسفاو مبعتاو تمرتو أوكن زاغرني تماهيرو بدحريقا أبو أبارلمان إثيوبيا سلستمرت ناب أديس أبابا أمريحو أب أديس أبابا مسبو ناتقمته كاب شرشاي كفلي كساب عسراي كفلي تماهيرو بدحريقا ناب أسمرا تمليسو أب كهاز قدامي هايل السلاسي ناي حجي كيح بحري كساب 10 تخلت خفلي تماهيرو 10 تخلت خفلي مسودقا ناب أديس أبابا يونيفرسيتي خيدو تمرتو قصيلو أو أبتي يونيفرسيتي نشوعات عمت حكمنا أصنعيخا ديجري وسيدو بدحريقا نهزبو خقلقل تباهيلو أباطع كم حكيم تمديبو سراح جميرو أبتي غزيتي إثيوبيا بزحات وصعتنياتات كاب دغز موصو حقايم سلازنبوروا أبتي غزيتها نغوس هايله سلاسي ندكتور أسفاو تخسته ملو بملو إثيوبياوي لهم سلازامنو دايركتور نايت حكمنا غبيرمو أو أبتي حكمنا ناقلقلخا كابنت حبرتسبن نديتاتنا إلو زمت مدهانيت سريغو دغما سريغو نابتم أفلفل شفيتم زنورو دك مدر بحري يسودو نبرة أبيوس تزاربو قاليو دحرناي 3 عامتن فرغان سراحن سركنكا أبشحن 976 عامة مرت فرنجي نابتم شفاتو تتصنبيرو مسكنيتي إثيوبيا إذا زي بحال وصا جيريا أمهيراتو أمودا تها طبعا نخيسوا شفيتو نابقد لغيلو مالتي دكتور أسفاو تخسته انتاي سلازغودو لي شفيتو إثيوبيا نابو كاب عخواي حرستاي نا بارلاما مريتا كابتا موبوقلاويت عدو كام مدفع دنكل أدحينا نهزب إثيوبيا كم حدريلا ناب أديس أبابا أنتياتو دكتور أسفاو كا مس أبو ناب أديس أبابا خيرو تماهيرو بدحريو ناب أسمرا تمليسو أب كهاز تماهيرو بدحريقا أب أديس أبابا يونيفرسيتي بزي حدا ناتو وصاي نشوعات عمت إثيوبيا نقلبت أمهيراتو بدحري دايركتور نايت حكمنا قبيراتو لعلزي انت ياخد قبرلو ميروا بزغونه زحلف عمت بينام الصبحات نزا the 5 dimensions of the Eritrean conflict شحن 940 كساب كلتا شحن 4 اتبل مصحفو كاب أمريكا ليوخلي زياتا مصحف أنا إثيوبيا نأبوتاتي اتهوبهم زنبرت حلفا بزح مخانو افلت اكوا انتنبوركو معرغندز مخانو قنا افلت اين وركن سلمتاي كنا عمري نسالاسان حموشتن عمت ادكيسي صنيحه ايردانن ولاون حجي زرزر اسمات نايتوم نيثيوبيا زمحادروا زنبورو كبرات ابوتاتي بعيني نراخوس كامنو جن اي كالكل اي كونني معرغندزي زي حسابي كساب مبال الله لكا بشعبية تصمم أمره ولا شح جزء أنت توحكوها أي روحاني إذا زرزر أسمات نايتم كبرات أبوتاتي بشعبية أنت زنجرن معامن كودو ندعي بزغنا إذا متحف ناب إثيوبيا زنبرني أطعمتان أملاخاقتان كساب كندي دحيرة 5 نبركو بعنقوتها ميراتني
ኣብ ኢትዮጵያ ንዝነበረኒ ኣመለኻኽታን ኣተሓሳስባን ክቕይሮ ከም ዘለኒ ስለ ዝመሃረትኒ ንወዲ ስብሓት ዓርከይ ብዙሕ እመስግኖ። ንስኹም ከነበብቲ ነዞም ኣብ ታሕቲ ተዘርዚሮም ዘለዉ ክቡራት ኣቦታትና ዘይትፈልጥዎም ዝነበርኩም ሕጂ ከምዚ ኸማይ ዝፈለጥኩሞም ትግረሙ ዶ ኣለኹም ወይስ ኣእምሮኹም ምቕባል ኣብይዎ ክኸውን ኣይክእልኒ ትብሉ ኣለኹም? ብዝኾነ እሞ ተሓቅስ ኣብታ ቢናም ስብሓት ዝለኣኸለይ መፅሓፍ ኣብ ገጽ 26 ክሳብ 27 ኣላትኩም ዝርዝር ኣስማት ናይቶም ኣብ ግዜ ሃይለ ስላሴ ንኢትዮጵያ ዝመርሕዋ ዝነበሩ ክቡራት ኣቦታትና እምበኣር እዞም ስዕቡ እዮም። እዞም ስዕቡ ሕጂ ኣብ ግዜ ሃይለ ስላሴ ንኢትዮጵያ ዘመሓድርዋ ዝነበሩ ኤርትራውያን ማለት እዩ። ቁፅሪ 1 ሌተናል ጀነራል ኣማን ሚካኤል ዓንዶም መራሒ ሃገር። ካልኣይ ዶክተር ሎረንዞ ተኣዛዝ ሚኒስትሪ ጉዳያት ወፃኢ ከምኡውን ኣማኻሪ መንግስቲ። ሳልሳይ እምባያ ወልደማርያም ሚኒስትሪ ፍትሒ። ራብዓይ ክፍለዝጊ ይሕደጎ ዳይና ላዕለዋይ ቤት ፍርዲ። ሓምሻይ ገብረ መስቀል ክፍለዝጊ ሚኒስትሪ ትምህርቲ። ሻድሻይ ገብረ መስቀል ሃብተማርያም ሚኒስትሪ ፖስታ። ሻብዓይ ዳዊት ዕቁባዝጊ ሚኒስትሪ ጉዳያት ወፃኢ። ሻምናይ ኣስፋሃ ወልደ ሚካኤል ሚኒስትሪ ፍትሒ። ታሽዓይ ሳላሕ ሒንት ሚኒስትሪ ህዝባዊ ስራሓት። 10ይ ተስፋፄን በርሀ ሚኒስትሪ ዕደና። 10ይ ኣርኣያ ዕቁባዝጊ ሚኒስትሪ ጉዳያት ወፃኢ። 12 ኣርኣያ ዕቁባዝጊ ሚኒስትሪ ጉዳያት ወፃኢ። 12 ዶክተር በረኸት ሃብተስላሴ ሚኒስትሪ ፍትሕን ምክልኻል ሚኒስተር ውሽጣዊ ጉዳያትን ከምኡውን ከንቲባ ከተማ ሃረርን። ንህለኩም ዶክተር በረኸት ሃብተስላሴ ከዓ ሚኒስትሪ ፍትሕን ምክትል ሚኒስተር ውሽጣዊ ጉዳያትን ከምኡውን ከንቲባ ከተማ ሃረርን ዝነበሩ ማለት እዩ። 13 ዶክተር ስዩም ሓረጎት ኣባይ ሚኒስተር ቤት ፅሕፈት ቀዳማይ ሚኒስተር ሰብኣይ ጓሎም ንንጉስ ሃይለ ስላሴ ማለት እዩ። ፍቅርኻ ዝደለየ ጓልካ ፅልእኻ ዝደለየኻ ጓላምካ ከም ዝተባህለ ንሓደ እትገዝኦ ወይ ንሓደ እተስርሖ ሰብ ጓልካ ክትህቦ ዘይሕሰብ እዩ። ሃይለ ስላሴ ግን ንዶክተር ስዩም ሓረጎት ኣባይ ጓሎም ሂቦሞ ማለት እዩ። ኣብ ዲፕሎማስያዊ ኣገልግሎት ዝነበሩ ኣምባሳደራት ኮይኖም ዘገልገሉ ከዓ ሕጂ ረእይዎ ብጣዕሚ እዩ ዝገርም። እዞም ብምሎም እዞም 13 ካብ ጀነራል ኣማን ዓኑም ጀሚርካ ክሳብ ዶክተር ስዩም ሓረጎት ሚኒስተር ቤት ፅሕፈት ቀዳማይ ሚኒስተር ዝነበረ እዞም ክንዲዚኦም ዝኣኽሉ ኤርትራውያን ኣብ 13 ሚኒስትርታት ናይ ኢትዮጵያ ነይሮም። ብጣዕሚ እዩ ዝገርም። ኣነ ንባዕለይ ዘይፈልጦ ነይረ ማለት እዩ። ኣብ ዲፕሎማስያዊ ኣገልግሎት ዝነበሩ ኣምባሳደራት ኮይኖም ዘገልገሉ ከዓ 14 ኣምባሳደር ሰረቀ ብርሃን ገብረዝጊ ግሪክ ኣብ ግሪክ ኣምባሳደር ነርና ኢትዮጵያ ማለት እዩ። 15 ኣምባሳደር ተድላ ባይሩ ስዊድን። 16 ኣምባሳደር መለስ ሚካኤል ዓንዶም ሓዉ ንኣማን ሚካኤል ዓንዶም ግብፂ። 17 ኣምባሳደር ዶክተር ተስፋይ ገብረዝጊ ሕቡራት ሃገራት ኒውዮርክ። 18 ኣምባሳደር ኤፍሬም ተወልደ መድህን ዋሽንግተን ዲሲ። 19 ኣምባሳደር ጴጥሮስ ሳህሉ ስዊድን። 20 ኣምባሳደር ዮሃንስ ፅጌ ሶቪየት ሕብረት። 21 ኣምባሳደር ዮሃንስ ተስፋዝጊ ጃፓን። 22 ኣምባሳደር ጎይቶም ጴጥሮስ ሜክሲኮ። 23 ኣምባሳደር መስፍን በጋሸት ፈረንሳ። 24 ኣምባሳደር ዑስማን መሐመድ ስዑድ ዓረብ ወዘተ። ኣብ ሓይልታት ምክልኻል ኢትዮጵያውን ብሉፃት ጀነራላትን ነይሮም እዮም። እዚኦም ክሳብ መበል 24 ክንሪኦም ፀናሕና ከዓ ኣብ ደገ ኣምባሳደራት ናይ ኢትዮጵያ ኮይኖም ኣብ ዝተፈላለየ ናይ ምዕራብ ሃገራት ወይ ከዓ በዓል ግብፂ ገለ ዝነበሩ ኤርትራውያን እዮም። ኦኬ ኣብ ሓይልታት ምክልኻል ኢትዮጵያውን ብሉፃት ጀነራላትን ነይሮም እዮም። እዚኦም ከዓ ኣብ ወታደራዊ መዳይ ዝነበሩ ማለት እዮም። 25 ጀነራል ኢያሱ መንገሻ ሓላፊ ስታፍ ዕጡቕ ሓይሊ። 26 ጀነራል እስያስ ገብረ ስላሴ ኣዛዚ ሓይሊ ምድሪ። 27 ጀነራል ያዕቆብ ገብረ ልኡል ምክትል ሓላፊ ስታፍ ዕጡቕ ሓይሊ። 28 ጀነራል ኣሰፋ ገብረዝጊ
أزازي حيلة أير 29 جنرال مرقريس حيلة حلاف ستاف حيلة أير 30 جنرال مبرهاتو فسها مكتل أزاز حيلي بوليس زبل أسمات نببكو إزي أبتا تاشمت المتحف استطقسيم أبزا عنتوي تاشم وان بيقولكم بنوركو The 5 Dimensions of the Eritrean Conflict 1941 up to 2004 تبل المتحف أو استطقسو إرتراويان سبب السلطان أبزي حيلة سلاسي زنوبورو مالتي እዚኦም እቶም ደራሲ ዝረኸቦም መንበር ንሱ ዘይመዝገቦም ካልኦት ሚኒስትራት ይኹኑ ጀነራላት ኣማሓደርቲ ዓድታት ይኹኑ ካልኦት ሰበስልጣናት ከም ዝነበሩ ሩድ እዩ ኮሎኔላት ከኣሞ ኣዲኦም ተቆፀሮም ኣብ ካልእ ከይከድና እኳ ድግሳ ዓደይ ጸሓፊ ሰላሚንገስ ደባስ ወድግሳይ ኣብ ካልእ ከይከድና እኳ ድግሳ ዓደይ ጀነራል ገብረ መድህን መድሓኒ ኮሎኔል ሃብተ ማርያም ገብረ ኢየሱስ በላዕ ጣዕዋ ኮሎኔል ጸጋይ ማሕራይ ኮሎኔል ተኽለዝጊ ተስፋይ ከምኡን ክቡር ኮሎኔል ብሽኡ ገብረ ተኽለ ነይሮማ ሓደ ጀነራልን 4 ኮሎኔላትን ነይሮማ ማለት እዩ እዚኦም ካብ ድግሳ ጥራይ ዝነበሩ ሓለፍቲ ማለት እዩ ድሕሪት ሚሊስልና ከዓ ንሃገራዊት ጋንታ ኢትዮጵያ ኣብ 1900 ዓመተ ምህረት ብግዕዝ ወይ ከዓ 1962 ዓመተ ምህረት ፈረንጂ ኢትዮጵያ ዋንጫ አፍሪካ ኣብ ዝወሰደትሉ ግዜ ንተዓዘብ ኢትዮጵያ ሳብ 1962 በፈረንጅኻ ዋንጫ አፍሪካ ወሲዳ ነይራ ማለት እዩ ትሽዓተ ደቂ ምድረ ባሕሪ እንዲ ዝበሃል እቲ ካብቶም ተፃወቲ ካብቶም 11 ሸዓተ ኤርትራውያን ነይሮም እንዲ ዝበሃል ይዝብለላ ሸዓተ ደቂ ምድረ ባሕሪ እንዲ ዝበሃል ድሓን እቲ ሓደ ምስቶም ኮፍ ኢሎም ዘለዉ ተቀየርቲ ነይሩ ንበሎ እዚኦም ማለት እዩ ትሽዓተ ደቂ ምድረ ባሕሪ እንዲ ዝበሃል ድሓን እቲ ሓደ ምስቶም ኮፍ ኢሎም ዘለዉ ተቀየርቲ ነይሩ ንበሎ ነዞም ኣብዛ ስእሊ ዘለዉ ግን ንተዓዘቦም እቶም 8 ደቂ ምድረ ባሕሪ ኮይኖም እቶም 3 ጥራሕዮም ኢትዮጵያን ሓላው ልዳት እቶም ተጻወቲ መንነን ከም ዝነበሩ ማለት እዩ ሓላው ልዳት ጊላ ሚካኤል ተክለ ማርያም ተኸላኸልቲ ኣስመላሽ በርሀ ክፍሎም ኣርአያ በርሀ ጎይቶም ኣዋድ መሐመድ አካፋፈልቲ ተስፋይ ገብረ መድህን ልቻኖ ቫሳሎ አጥቃዕቲ ኢታሎ ቫሳሎ ተክለ ኺዳነ መንግስቱ ወርቁ ጌታቸው ወልደ ነበሩ አጥቃዕቲ ኢታሎ ቫሳሎ ተክለ ኪዳነ መንግስቱ ወርቁን ጌታቸው ወልደን ነበሩ ኢቶም ኢትዮጵያውያን ተክለ ኺዳነ መንግስቱ ወርቁ ጌታቸው ወልደ ጥራሕዮም ነይሮም ሕጂ ንሃገራዊት ጋንታ ሴኔጋል ነድንቕ ንህሉ ንሕና ግና ቅድሚ 64 ዓመት ልዕሊ ሃገራዊት ጋንታ ሴኔጋል ኢና ነርና ሕሰቡ ካበይ ናበይ ከም ዝወደቕና ነስተብል ኢትዮጵያ ንዶክተር ኣሰፋው ተኸስተ ከምታ ቀዲመ ዝገለጽኮ ወደይ ኢላ ማዕልያ ዘይብሉ ወፃኢታት ጌራ ኣምሂራቶ ከምኡውን ንዶክተር በረኸት ሃብተ ስላሴ ክሳብ ንወፃእ ሃገር ልኢኻ ኣብ ዓዲ እንግሊዝ ኣብ ለንደን ዩኒቨርሲቲ ኦፍ ለንደን ማዕልያ ዘይብሉ ገንዘብ ኣውፅያ ኣምሂራቶ ኢትዮጵያ ነቲ ንዓኣ ክድሚያ ሳሕል ዝወፈረ ሽፍታ ማሪኻ ሒዛቶ እዚ ከዓ ንዶክተር ገብረ ማርያም ማለት እዩ ኣለኩም ኣብዚ እዚ ዶክተር ገብረ እዩ ዶክተር ገብረ ከዓ ኢትዮጵያ ነቲ ንዓኣ ክድሚያ ሳሕል ዝወፈረ ሽፍታ ማሪኻ ሒዛቶ ንስኻ ከተድሜኒ ኢልካ እኳ እንተሸፈትካ ኣነ ግና ኣይቀትለካን ኢላ ከም ምርኮናያ ሒዛ ዳግማይ ንኸይሽፍት ዓቂባ ሒዛቶ ኣብኡ ኣብቲ ተኣሲሩሉ ዝነበረ ቦታ ከዓ ብስነ ስርዓት ተንከባኺባ ክሳብ 11 ክፍሊ ኣምሂራቶ ንዶክተር ገብረ ማርያም ማለት እዩ ዶክተር ገብረ ማርያም ኣይ ቲንክ ኣብ ዓለም በቃን እዩ ክሳብ 12 ክፍሊ ወዲዩ ማለት እዩ ተጋዳላይ ኮይኑ ምስ ተማርሃ ክሳብ 12 ክፍልስ ኣብ ዓለም በቃን ተማሂሩ ማለት እዩ እዚ ናይ ዓለም በቃን ካብ ብጣዕሚ ይድገርም ነው በቀዳማይ ከማን ሓውኑ ድርዕ ኣብቲ ምስ መኮነን ተስፋይ ዝገብሮ ዝነበሮ ዕላል ኣቕሪበየ ነይረ ሪኢኹሞ ኣነ ዓለም በቃን ክበሃል ከሎ ብዙሕ ሰብ ኣዝዩ ጨካን ቤት ማእሰርቲ ሽንኳይ ተማሂሮም ኣብኡ ክምረቑ ኣብኡ ዩኒቨርሲቲ ክውድኡ ሲ ዓለም በቃ ከምቲ ሽሙ ዓለም በቃ ናይ መወዳእታ ኮይኑ ኣዝዩ ትምህርቲ ትረፍሲ ተራ ሰብኣዊ ኣተሓዛ ከማን ዝነበሮም ኮይኑ ኣይስምዐካን እዩ
ግን حسوا أبتوي تمرت تسي خم بعل دكتور جبرة أو عصر تقل تمايرهم حبعل حون درعها أو ممهران نيرهم سنقال ولدتن ساعون نغطل سنقال ولدتن ساعون حون درع مالتي إثيوبيا أبشحن شعتميتن 7 عام تمرت فرنجي نبهر دار وسيلة أمهيراتو أو إيو نتا نبر كبر تمهاريلا بخنكن حيزاتو زنبرت إثيوبيا مشفاتو إنا تراخبة كدمية زجمرة بين دبساي عبحاون إرمياس دبساي حرق زي كم زغبل قال مسكرنوتو هيبونيرو نحنا أب أديس أبا يونيفرسيتي إنا تمهارنا صبغ نبلع صبغ نستي كداونتنا بسرعات حتى قبلنا صبا خندليتنا مجبي خمبلعناينا نبلع نيرنا انتاي زغون صورة أنصار نفسها متشم أي تبقسني خا إلو نيرو دحرقنا اتصورا كلهم حواتنا أزمادنا متعبيتنا سلسة أنبرو نحناها بزحدا أيكون نمبر كنفولتون كنتصبرون جميرنا نيرنا إلو بزعبا إرمياس حاو خزارب كلها إرمياس حاوي أبكباب دنكل نتقرا شنخ بمنقست إثيوبيا تماريخو نيري دحرقنا فتحمو مش فتحوها كيدونجي نابساحل كيدو إلو تزاريبو أستبهل نبابي منقست إثيوبيا بسلام نبريلو كبيت ماسرتي أوتيو شعبياها وازان تليوا أبكلتشحن سلستان عم تمرت فرنجي قدمي 20 سلستان عمتي زخون زلو أب قرقواد اتياتو أبزياس إثيوبيا نيرمياس بابيا زي مئساراس زتقاقيت تمثل مهنياتو أسيرا أزنيحاتو انت تنبرس حجكوا كم دكتور قبر مريم تماهيرون بسلام ينبر محلون يا إرمياس دبساي بابا حجي مسجي 15 تأسيرو دلو إثيوبيا ماريخا حيزاتو نيرا ناب شعبيا قادل كله مالتي دحر أسيراتو نيرا فتحاتو كالاي زي هاي تنحن ناب ساحل كيلو مالتي دحر موداتا كوهم زراخمو ناتسنت كوينو قال تواهيلو حجي 23 عامت أبي كم زلو حلواتو زي فلت حوا نسناي دبساي مالتي يا بزغونا اسكر رقي إلنا نحسب دكتور أسفا وتخسته دكتور برخت حبت سلاسة دكتور قبر مريم كومون سنغال ولدة تنسعي اتقنعون مورالن نا إثيوبيا أبيم أدفي أمو إزوم كلهم أب أديس أبا يونيفرسيتي استمهارو أمو دما شوفوتو عدنا أبسوساتا زنبرا كبرن مورالن مزي حجي خويناتو زلا تمريسهم يودادرو وادو يخونو قربس بتكباراتهم يتعاسدو يخونو متان كحويس كمسب تقاقينا إنا نابولس ينسحدو يخونو أنا كوا أي مثلاً مبزحتهم تراهم ولا حجي خم بعد دكتور قبر مريم فتيما إثيوبيا ناب إيرترا قصا خي تقلقل كابتن زولو زلوا مالتي إذن كلهم أبي إثيوبيا زنورو أبوتاتنا منيسترات يخونو أمبسادرات أما حدر تعدتات يخونو حلو تهاجر زنورو جنرالات ملسيلهم اتم مدرب بحري وي إيرترا خويناتو زلا انت زريوس انت يكون مبول جنا خويناتو زلاس انقعدا أي رأيو دم نوعو لك خمتا خبور أبونا نفسير كولونيل هابت مريم قبر يسوس بلعت عوا زغنوا دم منوعو ديك ساعة دي أو كتشعن 4 عام تمرت فرنجي لعل 300 صبوت عدمة خود 10 كسود 8 بشفاتو ساحل أما علاقة تأسو كتشعن 4 مالتي حدا أبو أبتبيت ما سرتي سلزموته تمسترفون زشم قولون كا بحمام كي سلزبولو نوتهم كمدن أقدستن زبولوهم سوسا سقوط مريتهم نابيت ما سرتي ناقرا اتوهم شعور ما سرت إحواتهم زسنبودهم كبور أبونا نفسير كولونيل هابت مريم قبر يسوس بلعت عوا كاب أسمرا ندكسا عدهم كدو أما أخذ جزءهم كا بسرعة ديق التعاتيهم ديك سعدي أب جزي بأنابس زي تدفركس حجة أب إرجاني بأخلاوات تدفيركي ناولو مرير لقصو القصو نبلوكم ودحنكم سلامين قس دبايت صحفوي مالت يا حجي زي حق مسلني كابوزحات سبات كبعلي سيف قريو تعبي دقاقيمنا 5 معنا يقول تي زنبرة خنتات لك 5 صحفاي قولت صنحي مالت يا زي عندي نحنا زومنا عشت ولدو ويكا بحفشة تهزبي ولا كوا جزي هاي السلاسي دحن كونتات كم زنبرة نفلت تقولنا جن
برقص أنا كندزيهم زأخلو حلفتي أما حضرتي أمبسادرات جنرالات قال أو إثيوبيا أما حضرت 5 نورو أي فلتني نيرة سلاز غاية الصحف زي ماسك قرب حق نفلت سلاز لنا كل نجر كم شعبي از نجرنا زي كونس كلا حق بحرالو كم فلتن كانوا زنعون سلاز لنا أغربية مالتي بزغنا أموداتا دقيمة هم مسجنا دلي نحاول سلامين جس دباس سلام سكرنتو زكاة لنا قبل بي مسجنا نحجز نبرنا مدبكا زي مشات ويتصبح بقال عرس تقسام رقب سسناي أجري متبت وتعرف صدري just on the bed لو استعزلت سو سواء شلدرسو